كن حيلنا وينا نلل نحنا نعلمنا غير زبط وتر مسك كلتا شحن إسران كلتن بمنطر بوليسيتات منغست إرترام حفظ شيشاينا نحنا نعلمنا ورقيخ نتصفو مدرنا بحرنا سلام زخبركم من زخبركن انت خاتلتي مربات دمص حفاش إرترا دمص حفاش إرترا أقلقلوت تقرنيا كابلومي إسرا تحساس جميرا كساب سراسا تحساس فولي مدلوات قريبات لكم على أوشت أزي عسرتن يفنوا معالتات بمنطر بوليسيتات منغست إرترا أبكل تشحن إسران كلتن نستعمى عبيتي كتباون محبراون نطفتات كندس سينا بوغنان مزغاخري أم جمرة ورحت رينا كل تشحن إسران كلتن كبور بريزيدنت إسياس أفورقي نلمعاتن مختنا ملكيتو كابزهابو سلفي حمابرهي ناستات 10 دقائق نابخاتكم ناب كبرى سماعتنا بمتحللاف قال نطبطات كنزخاخركم كم فتنينا سنة مكتتال عفينا يو لسانو تلقم تردينا يو كده تلقم عجز كده ودقن دلو سنكل دبل مزدفو عب حديدو عبدن زي السراي دليو كبحبح زي بلد زي الزارع كندما تسمعي زي الفكر كندما أسمعي زلو بدوتات نامكتكا مدبات هاجراو لمعاتن شركنتن مقبال زلو وطن انتاي مسل كما كان نايزي حبشا وطنون اقلتشن عسران كلتن قدامنا توهيبهم زيتكبرو مدبات انتاي واجهت مدبات حدش موزو يقولون يكاح زارت خلاف زوان مغنياتنا إلى معات مدباتنا الله أجي كلتا معرض خذو قديات الله تي لمعات موجود حاجة زرزرات الله هجراو ده حنا دبها الله نومول ونزي إلى معات مدباتنا عنكس أنها ناي دقم تتوات ناي دقة عنكفات الجدات تفضل عليه ملك عاصم بالخير نانا ناي جزء أرسنا حسرتات من الله بعلاو نبلون مالتي فلذي مدباتنا مسؤولنا خلعنا هنكيد كنكلالنا قدمي مسكالوس مزرابنا هنا الرعاية هنا نسر كنكلالنا أجيب على في 5 عامتات 10 عامتات إننا نزارب نخيل بطالة لقنا بزن 3 عامتات زيادة كما قصلتنا أبوان حرنت لما عملنا يوم حسابات انتهي نقبرنا ندل ذلنا أجيتنا إلى معاد مدباتنا قصر حدا بسرعة تحت قرطي سرقياتات دي بالكا مسمار بابور دي بلو نايقمد مراقبيتات دي بلو معلوانة فرتي دي بلو بقوعات ودبات دي بلو بقوع ناي تحت قرص مدبات كانوا وصفن كلا لنا نزيوم بدليات ببعقي كم دل عينا نزارب ولا مخيلنا هنقوران الخيلن زقبرنا ينقل بقبوخ نلقوخن كلا لنا تايقرنا لنا سرقياتات إننا نزارب قتال نزارب ولا سرقياتات يمكن مزع قرخ موصود اللهم كاباتا نسمرا مسيخا بسمرا نخرين كاونا غردات كاون تسني كاونا محجر كيد طويت ارجعات الله كاباتا تبقيسان نفاسي تاليخا دك محارات كيد كاوسن عفت كيد كاون عرزان بارنتون كيد طويت ارجعات الله النادي نجزا ارسواب نفس وقف كبابي او نفس وقف زوا وين لمعت ناي قطبا زوا ينبلو بوقو ارجعات النادي بالله توم تصنعوا كنت سجن عطاتهم كان هدس ناي تحدثوا مدوات رعينا كيد سنينا نمبر حدث رجعتات كل سر حلو نخل عدل أيقا تمنا دليت علو ولا توتنات من علو نعو بخون جزين عدلن أي ترخبان رجعتات نيمولا بداون الله زي هم قدامنا كان بولا يبلنا أبتن 3 مسرة ويان قدامنا تاتين نبلن تحت قرصي ساعات ماي تحت قرصي ساعات ماي تقول من الوقت أبقني تحت قرصي ماي مت نايماي لما أتسقطات ماي نبلا لما أتسقطات ماي بورقات كتير وخلها بطعم قفيه أجو قفيه معناته ذركابا طبت بالماء كان وهل الله خلنا كنت كملان عجي ماي كوعطات فوسات بحال ناي كفله ماي كوعطات فوسات بحال كاب فرازان بعدين عربيان دكايد بعبيت ماشينير دكايد عبيت دقاتات ندمره مدبات كان تكبير لنا تجمرنا يوم كندي قاوم أتقدرنا لنا زوم ريوم دلنا حدا خلت 3 دقاتات ترى ديفنا بقفع في ناي تقاماي لما عتنولو مدبات كسب كندي كان تكبير كإلنا لنا سو حدا عبي مرقا أمو دعتا نختماتاتن حوس ختماتاتن ترى ديفنا بقندو نتصوري ما يدستو إن ديركب دل خوابيتات ما يكن قرب الله كلا لنا بخمي من قدي كاب دقاتات كاب علاتات كاب تفل عليه خالد من شتات بخمي من قد تقرب ولا نايجا ما بحري ما يون انتكم ودل لما إلا بحرنا حسب علينا قلنا نفس وقف جذا نفس وقف زيجا
بقو دستة ما يكركب كخل سلدلو نوع دمال انتاي مدبات لك حاجت ما يلمعت بعد مدب جيف عندك أم كنا تكبر كإلنا لنا من الوقت وتاس متبات تكبرنا لنا هنقول تقالنا سي أجي وسون ميتاوت كابتن خون دلو وطرعت تكبر دلو جانا كبيت صراحة دقليهم مدباتنا يلمعت الله نايماي اليوم كان زعجي نسمرا ما عندها كان أقرب لنا خلا لنا خينا نسمرا ترى كنا ما ينقرب لنا هنا أتاوي ما يكسر إلى الله ومحجرون ما يكسر إلى الله برمون ما يكسر إلى الله نقفون ما يكسر إلى الله نقولهم بتباس هنا عصبون ما يركب إلى الله بغمي من قدي نقولهم تنتيت كهات الرعاة ولهم تخيل ما عاد كان يجر كهات تكبرهم شوري ستة ماي لعلن ستة ماي نتريد نحرشات قوم مايون كان بالكن كلا لنا مغنياتو نحرشنا إلى معاد مدواتنا ونكعوف اليغات لازم ماي مسرتاوي استراتيجياوي قدام النت مستحت أخرج مالت ساعات تحريد مت بزي ساعات دخونا نقر تقبرها تقولنا ناي بسمع لمعاتهم ناي ما لمعاتهم ناي تحت أخرج لمعاتهم دخونا نقر تقبرها تقولنا لذي هذا مسرتاوي ناي تحت أخرج نبلهم ناي ترقياتات ناي معلومة فرتنا ناي وضبات رايدي قنا تفل عليه مفساتات ناي عصا وناي بحر هبتنا هنتقم ولدحر كنا كندي أكل مارساتات لنا كندي أكل مزحة حلق كندي أكل مقعاز كندي أكل مقافف عامل لنا لذي ساعات تحت قرصي ما يكم قدام النسات لنا نحزنا لنا كابزي نابين خيد بحرينا بحرشان مثل بحرشان عصانا هبتنا ساب كندي كنا عبلون كنا عبيان نخيد ناي وحسنة مقبي من رقاط يكون أنتو كذا وحسنة مقبي علامة يكون من تروسو وخكينو وحسنة مقبي خنكيد منتي كان معولد لنا ناي تريت هبتنا أبكبتي طلبتي أجمل تفلالي خالي ناي تريت هبتنا كنسوسنو خنكينا لنا مسنا حرشام مدواتنا دخيدي مسنا مايل معات مدواتنا دخيدي ناي تحت قرص مدواتن دخيدي نطلع عبايتي وسيكا مالتي اليوم تدماميرهم خدود اللغم أب أدنى نحنا أدلاتن مدباتن بيجاك أزناي ديشا ناي ورك نبلو دهجو ناي كوبر دخيد دولو ناي زارا لنا زارت بمولو زلنا ناي أدنى مدبات كم تدلنا يخدلنا ناي معبلا توصلنا بروجكتات رأي تطور زوين ننترسو بيجيب ناي لمعات قدامنا تخيبلنا كابو هو هلال دخل أطاويتات نتوم كالوت ناي لمعات مدباتنا كمول الناس اللي دخل أو كندنا تلقحنا كابزين كابتنا أخاخبنا نخيد نعوم كنت قمرلو منتي قالو زبهال ناي معدن تقاطاتنا خنمزمزو خنكلا لنا مسجزي أبزحصره بزا دمع من قد خنت قمرلو خنكلا لنا تاجرنا كابتي خنقبرو نخيل أزين إشتاي ناي عصا حبتنا قبرنا نقروين يلن نحنا عقمي كان عبيو خنكيل منتي كاب 8 طن كساب 120 طن او عمد قمه عقر هابتي بحر لنا ندحر نقول كوينا كساب ساعات ذو بزح حلف 3 عامات 10 طن دخونو كنقفف هيكالنا ناي مسنا عقمنا ناي مسنا عقمنا ناي موداتا ناي انقالو قطبا ناي سبسيستنس قطبا كابيدنا واقف ينبر قطبا لنا ممكن نزارب عين خلينا ناي بحق قطبا هنسغاغر ندحر كوينا افراينتنا هنعبي ناي لمعات مدباتنا وبقبو هنا تكبر ناي مسنا هنكيدالنا حاطين بلاستيك الكترونيك مخاين تفل عليه قالنا مسنا مدباتنا انت لاي ناي اجرو اندستري مدباتنا هنعبخن كل لنا ناي علبه ناي قربت ناي قالوا تفل علينا حرشات في فرياتنا كبري ناوسخنا فاليو ادنا قبرنا ناي مسرحي عبيت تكالات كنفطر كل لنا حدش عجيز نجمرو ديكونه قدم دسنحوني كهدس دلو طرا يكونه كعبد دلو قدات اذن انا أب 10 سنة ترتاد بسرعة صلات إندستري خنباهم لا عدلو ناي جزية سلدا لو أمود داتا خيتكا جن نتاي باجت الله كابيتم صلوا نعوم مولد خون عقمي أرلكادين لعلينا مولا قداكا نحنا موياون كإلاون عقمنا معريو يخيد الله دي ناي تمهرتن ناي تعنا ناقر قلوتات مدبنا نقزا رسو نتينا إلى معات مدباتنا مسرتاوي محاور وعند حقوق لدغنا عاطمون زيوم كن قبر لنا كندي رفرال هوسبيتالات لنا كندي كلينيكات لنا كندي تعنا ماكلات لنا ناي بحق انت اغلغلوتات تقبر ازيا حجيز لنا يا خنتات حدا ايد ناي بروجرامات ناي تحدها
ሃገራዊ ድሕነትና ናይ ግድን ናይ ልምዓት መደባትና ብግቡእ ከነካይድ ድሕር ኮይና ናይ ሃገራዊ ድሕነትና ጉዳይ እውን ኣወንዚፍና ክንከይድ ኣይንኽእልን ሃገራዊ ድሕነትና ናይ ብሓቂ ከነውሕሶ ክንክእል ኣለና ጽቡቕ ሰሪሕና ድመፁና ብድሆታት መኪትና ኣድሓን ኩነታት ኣለና ኢልና ክንዛረብ ንኽእልና ግን ዝውንዘፍ ደቂስካ ተሓድረሉ ጉዳይ ኣይኮነን ስለዚ ክልቲኦም እዚኣቶም ማዕረ ከነካይዶም ክንክእል ኣለና ከምዚ ትማል ዘጋጠመና ብድሆ ኣብ ዝሓለፈ 20 ዓመታት ዘጋጠመና ኣብ 30 ዓመታት ዘጋጠመና ንዕኦም ክንምክቶም ክንክእል ምእንቲ ናይ ሃገራዊ ድሕነትና ውሕስነት ግን ከነወንዝፎ ክንክእል የብልና ዲፕሎማሲና ናይ ዜና መደባትና ካልኦት ተፈላለዩ መደባትና እውን ምስኡ ተኣሳሰሩ እዮም ናይ መኸተና ጉዳይ ዞባ ደረጃ ንገብሮ ብዓለም ደረጃ ንገብሮን ምስ ሃገራዊ ድሕነትና ተኣሳሲሩ ዝኸይድ ስለ ዝኾነ ኣቃሊልና ክንሪኦ ዘይብልና ጉዳያት እዩ ማሕበራዊ ኣገልግሎታት ከም ዝበልክዎ እዩ እዚ ግን ተለክዓ ክኸውን ክኽእል ኣለዎ ኣብ ትሕተ ቅርፂ ኣብ ፀዓት ኣብ ማይ ኣብ ምስናዕ ኣብ ሕርሻ ኣብ ናይ ዓሳ ሃብቲ ኣብ ካልኦት ተፈላለዩ ንመጓዓዝያ ንመራኸቢታት ድምልከቱ ሓደ ክልተ ኢልና ዝሰርዓናዮም መደባት ብግዜ ክንልክዖም ክንክእል ምእንቲ ናይ ምወላ ፀገም ጥራይ ኮነ ክመፃና ዘለዎ ናይ ትግባሪኦም ዝርዝራት እውን ሓደ ብሓደ ዳቂና ክንርኢ ኣለና እዚ ማለት ከዓ ወላዚ ሕጂ ቅድሚ ክጠቕሶ ፀናሑ ሽርክነት እውን ሽርክነት ምስ መን ንምስረት ምስ ኣብ ኤውሮጳ ዘሎ ተፈላለዩ ሃገራትን ትካላትን ምስ ኣብ ኣፍሪቃ ዘሎ ኣብ ማእከላዊ ምብራቕ ዘሎ ኣብ እስያ ዘሎ ምስ መን ከመይ ጌርና ሽርክነት ምስርት እሞ ኣብ መወዳእታ ከዓ ነዞም ዕላማታት እዚኣቶም ከም ዘውዓልና ክንገብር ኣለና ሕጂ ኣነ ኣብ ክውን ዝኾነ ኣከያይዳ ንሰርሕ ብዝተኻእለ መጠን ግን ግዜ ክሓፅረልና ገስጋስና ቀልጣፈ ክውስኽ ኣድማዕነት ናይቶም ነተግብሮም መገድታቱን ከነረጋግፅ ስለ ዘለና ነዚኣቶም ኣነ ምስ ግዜ እናተነፀሩ ዝኸዱ ዘለዉ እዮም ሕጂ ትሕተ ቅርፂና ንዛረብ ትሕተ ቅርፂ ፅርግያታት ብባፅዕ ኣቲኻ መስመራ ንኸረን ንቁርደት ተሰነይ ንማሓጀር ጥራይ ዘይኮነ እቶም ካልኦት መስመራት እውን ክገፍሑ ክኽእሉ ብሓሰብ ደባሲማ ኣቲኻ ካብኡ እኒኦም ንውሽጢ ትኸደሉ መስመር እውን ኩሉ ክእል ኣለዎ እዚ ንዓና መደባት ኣብ መወዳእታ ንሕና ናይ ገዛ ርስና ደሴት ክንፈጥር ዘይኮነ ምስ ዞባና እውን ክለቓቐብ ስለ ዘለዎ ብቐንዱ ናይ ትሕተ ቅርፂ መደባትና እውን ከነለጋግቦም ክንክእል ኣለና ኣብ ናይ ፀዓት መደባትና ሕርጊጎ ኣሎ የለን እንታይ ተህድስ እንታይ ትውስኸሉ ጥራይ ዘይኮነ ብክንደይ ንጅምር ኣብ ክንዲ ረስናዊ ተርማል ራይ ዝኸውን ኣብ ተሓዳሲ ብንፋስ ብናይ ፀሓይ ክሳብ ጂኦተርማል ፀዓት መደባትና ክነብሎ ክንክእል ኣለና ንመፃኢ 2-3 ዓመታት ክንደይ ሜጋ ኣበይ ክንዝርግሕ ንኽእል ናብቱ ዝርዝራት እንታይ ክመስል ይኽእል በብኸባቢኡ ናይ ነፍሲ ወከፍ ከባቢ እንታይ ሞጁል ዲዛይን ክንገብር ንኽእል ከመይ ጌርና ነተግብሮ ሓዋዊስና ከነስርሖ እንተኮይና እንታይ ይገብር ኣለና ወረቐት ክትስእሎ ቀሊል እዩ ከተተግብሮ ግን እቶም ንዕኡ ዘድልዩ መሰረታውያን ፀጋታት ብፍላይ ኣብ ናይ ሞያውን ናይ ክኢላውን ዓቕሚ ኣብ ምወላ ኣብ ናይ ትግባረ ኣተሓሕዛን ምሕደራን ዘሎ ኩነታት ተናሂሉ ኢልና ንሰርሕ ኣለና እቶም ተዓወትናሎም ኣይንየተሎም ኢና ንዓኣቶም ምክንያታ ገርና እውን ነቶም ዘይተዓወትናሎም ክንጎልብብ ስለ ዘይብልና ኣተኩረና እቶም ዘይተዓወትናሎም ዘይሰለጡናን ኮይኖም ንዕኦም ሰጊርና ኣብ ናይ ብሓቂ ተግባር ክንከደሉ ንኽእል መደባት ዳርጋቲ መርሓ ጎደና ንጹር እዩ ዘሎ ዓመት ዝግበረሉ ገምጋም ጥራይ ዘይኮነስ ኣብ መፋርቕ ናይ ዓመቱን ቀጻሊ ገምጋማት ዝግበረሎም ስለ ዝኾነ መጠን ኣነት ክልተ ምስ ሃገራዊ ድሕነትን ምስ ናይ ልምዓት መደባትን ሒዝናዮም ዘለና ኩሉ ግዜ ቀሊል መልሲ እንታይ እዩ ምስ ዘለና ብድሆታት ምስ ፀገማትና ፅቡቕ ኢና ሰሪሕና ከም ባህሊ እውን ክንኩስኩስ የብልና ዋላ ተሰለጠና ኸማን ብኡ ቀሲምና ክነብል የብልና ብድሆታትና መዳርግቲ ይብሎምን ንኻልኦት ሃገራትን ህዝብታትን ዘጋጥሙ ዘለዉ ብድሆታት ምሳና ዝዛረጉ ይኮኑን ብመጠን ናይቶም ዝጋጥሙና ዕንቅፋታትን ብድሆታትን መኸተና ዓፀፍኦም ክኸይድ ስለ ዘለዎ ንዕኡ ዘድልየና ብቐዱ ሕጂ ኣብዚ እዋን እዚ ዝዓበየ ፀገምና ናይ ፀጋ ሰብ እዩ ንሕና ሂውማን ሪሶርስ ከም ናይ ካልእ ህዝብታት ፀጋ ሰብ መደባት ከነውፅእ ኣይንኽእልና ብትምህርቲ ብሞያ ብክእለት ብተመክሮ ፀጋ ሰብና ልዕሊ ዝኾነ ካልእ ፀጋ ኣሕይል ዘለዎ ስለ ዝኾነ ዋላብቲ ናይ ትምህርቲ ናይ ስርዓተ ትምህርቲ መደባትና ኣብ ተፈላለዩ ናይ ሞያዊ ስልጠናታት መደባትና ዘለዉ ምወላ ክንረክብ ንኽእል ከይንረክብ ንኽእል ንዘለና ፀጋታት ክንጎሳጉስ ንፍትን ንኽእል ኣብ መወዳእታ ግን ንዝሓለፈ 30 ዓመታት ተርእናዮ ብፍላይ ኣብ ፀዓትን ኣብ ተፈላለዩ ካልኦት መደባትን ናይ ፀጋ ሰብና ፀገም እውን ርዱእ ስለ ዝኾነ ንዕኡ ከየውሓስና ናብ ካልኦት መደባት ክንከይድ ስለ ዘይብልና ቅድሚ
ዝኣገረና ሰብ ፀጋና ንሓይለሉ ንኽእል መደባት ኣብ ስርዓተ ትምህርቲ ካብ ቅድመ ትምህርቲ ጀሚርካ ክሳብ ላዕለዋይ ደረጃ ትምህርቲ ዝበሃል ዘሎ ምስኡ ዝኸይድ ናይ ሞያ ናይ ምውህላል መደባትና ክንሓይል ኣለና እዮም ኣብቲ ናይ ልምዓት መደባትና ዝርዝራቶም ኣሎ ያኻ ብመሰረት ተጽናዕናዮም መደባት ትግበሩ ናይ ልምዓት ፕሮጀክታት እዮም ተኻልእ ጎኒ ብዙሕ ክርክር ብዙሕ ዘዛርብ ነገር የብሉን ናይ ሃገራዊ ድሕነት ጉዳይ እውን ንጹር ማዕረ ማዕሪኡ ግን ንሕና ምሕዝነት ንሕና ሶሊዳሪቲ ንሕና ናይ ምትሕግጋዝ መልክዓት ነቲ ንደልዩ ዕላማታት ከገልግል ምእንቲ ብዓለም ደረጃ ብዞባ ደረጃ ንገብሮም ሽርክነታት ኣብ ሓደ ተጠሚሮም ክስርሐሎም ከም ዘለዎ ፍላጥ እቲ ዝርዝር ግን በብእዋኑ ንበይኑ ከም ኣርእስቲ ክዝረበሉ ዘለዎን ኣብ ማይ ናይ ማይ ፀጋ ልምዓት ዝበሃልን እንታይ ጌርና እንታይ ክንገብር ንሓስብ ኣለና እንታይ ኣንቶም ወፂኦም ዘለዉ መደባት ኣብ ትሕቲ ቅርፂ 1 2 3 ነቲ ናይ ፀዓት መደባትና እንታይ ክንገብረሉ ንኽእል ኣለና ዝበሃል ብቆንዱ ናብቶም ሕፅረታትና ዘተኮረ ንዕኦም ንምፍታሕ ዝሕግዝ መደባት ምፅፋፍን እቲ ክንካይዶ ፀናሕና ጉዕዞ እዞም ኩሎም ንዛረበሎም ፀናሕና መደባት ሃገራዊ ድሕነት መደባት ኹን ወላ ናይ ልምዓት መደባትና ቅድሚ ዝኣገረ መሰረታት ኣለዎ እጅታ መመሊስና ንኹላዓ መደብታ ሓደ ህዝቢ ዝመሰረቱ ክኸውን ኣለዎ ዝኾነ ልምዓት ዝኾነ ናይ ሃገራዊ ድሕነት መደባት መሰረቱ ህዝቢ ክኸውን ክኽእል ኣለዎ ጉልበቱ ጉልበት ዝኾነ ካልእ ጉልበታት ከተምፅእ ትኽእል ኢኻ ግን ጉልበት ናይ ህዝቢ ንመን ዘርብሕከ ንህዝቢ ዘርብሕ ክኸውን ኣለዎ ነዚ ክንገብር ምእንቲ እንድሕር ኮይኑ ዞም ሓደ ኢልና ንዛረበሎም ዘለና ዝዓበየ ናይ ልምዓት መደባትና ክነተግብር እንድሕር ኮይና ሰፊሕ ጎስጓስ ሰፊሕ ኣወዳድባ ክግበረሉ ክእል ኣለዎ ናይ ህዝቢ ሰፊሕ ተሳታፍነት ክህልዎ ኣለዎ ትኽተት ዝበልና ሕጂ ናይቲ ህዝቢ ሱታፌት እቲ ዘድመዓሉ ዓውድታት ሓደ ብሓደ ብንጹር ምባሉ ንኣወዳድብኡ ዝምልከት ብዘይካ እቲ ዓቕሚ ዘይብሉ ካልእ ኩሉ ክሳተፈሉ ዘለዎ ጉዳይ ስለዚ ንሕና ከም ናይ ካልእ ሃገራት ከም ናይ ካልእ ህዝብታት ላግየር ይብልና ምስ ከጋጥሙና ዝፀንሑን ከጋጥሙና ዝኽእሉ ብድሆታትን ናይ ምስራሕ ዓቕምና ክነሕይሎ እንድሕር ኮይና ሰፊሕ ዝርግሐ ሰፊሕ መሰረት ገጂፍ ሓይሊ ዘለዎ ክኸውን ምእንቲ ኣወዳድባና ክነዕይል ክንክእል ኣለና ሕጂ ናይ ክተት መደብ ብኸመይ ናይ ክተት መደብና ክነተግብሮ እንድሕር ኮይና ኣብ ፀጋ ሰብ ኣብ ሞያ ኣብ ክእለት ጥራይ ዘይኮነ ሰፊሕ ሱታፌ ክግበረሉ ክእል ኣለዎ ናይ ማይ ናይ ልምዓት መደባትና ኢልና ንዛረብ እንድሕር ኮይና ዶዘር ብግሬደር ብዓበይቲ ማሽነሪ ዝስራሕ እቲ ዝወሓደ ዓረብያን ብባዴላን ኣፍራዛን ዝስራሕ እቲ ዝበዝሕ ህዝቢ ብምሉእ ከመይ ገይሩ ዝሳተፍ ኣብቲ መደባት ቀዳማይ ነገር ንቕሓቱ ላዕሊ ክኸውን ክእል ኣሎ እዚ ሕጂ ናይ ግሪኒንግ ዝበሃል ዘሎ መደባት እዚ ኩሉ ገማግምና ካብ ራስ ቀይሳር ክሳብ ዱሜራ ዘሎ ብውሕዱ 20-30 ሚልዮን ዝኸውን ገረብ እንተኽለሉን ለና ኢልና ንዛረብ ብክልተ ሓሳብ ይበሎ እዚ ዋላ ብድልየት ይበሎ ከመይ ጌርካ ተኽሎ ኣበይ ተኽሎ ንዑ ዝኸውን ማይ ኣለካ ክሊማ ተፈላለየ ዓይነት ኣዝርእቲ እንታይ ትጥቀም ኣብ ነንበይኖም ከባቢታት ናይ ሃገር ከመይ ዝኣመሰለ መደባት ተግብር ቅድም ማይ ስለ ዝኾነ ቅድሚ ናይ ምግራብን ናይ ሕርሻ ናይ ልምዓት መደባትን ናይ ጥሪት ናይ ልምዓት መደባትን ናብ ምዝራብና ማይና ብግቡእ ክንጥቀመሉ ምእንቲ መኻይን ኣብ ዘይኣትዎ ፅርግያ ኣብ ዘይብሉ ሰብ በፍራዛን ባዴላን ስራሓሉ ዝኽእል መደባት ክኣቱ ክእል ኣለዎ ምግቢ ንስራሕ ድዩ ካልእ ዝተፈላለየ ናይ ሞሳ መልክዓት ክህልወካ ክልኸውን ሰፊሕ ናይ ህዝቢ ዘይብሉ ናይ ማይ ልምዓት መደብ ክህሉ ኣይኽእልን ናይ ትሕቲ ቅርፂ ብተመሳሳሊ ምናልባት ፍሉይ ሞያ ፍሉይ ክእለት ፍሉይ ናይ ማሽነሪ ናይ መሳርሒን ድልየካ ሕጂ ዓውዲ ኣብዚ እዋን እዚ ንቕሓትና ብዛዕባ ክተት ኣብ ዝለዓለ ደረጃ ክነደይቦ ክንክእል ኣለና እቶም ናይ ልምዓት መደባትና ንገዛእ ርእሶም ኣድማዕነት ክህልዎም ክኽእል እንድሕር ኮይኑ ሰፊሕ ውዳበ ክህሉ ክእል ኣለዎ ነዚ ሰለስተ ናይ ልምዓት ዘባታት ኣለና ምዕራብ ማእከል ከበሳታት ምብራቃዊ ገማግም ንብሎም ሰለስተ ናይ ልምዓት ዘባታት እዮም ኣብ ነፍሲ ወከፍ ዞባ ዝትግበር ኣብ ውሽጢ እቶም 12-13 ዓውድታት 1-2-3 ኣሎ ናይ ፀዓት መደብ ኣሎ ናይ ማይ ናይ ልምዓት መደብ ኣሎ ናይ ትሕቲ ቅርፂ መደብ ዓበይቲ ፅርግያታት ጥራይ ዘይኮነ መገብቲ ፅርግያታት ኣሎ ናይ ምስናዕ መደባት ኣሎ ናይ ሕርሻ ናይ ልምዓት መደባት ኣሎ ብተፈላለየ ናይ ጥሪት ናይ ልምዓት መደባት ኣሎ ኣብዚኦም ሰለስተ ዞባታት እዚኣቶም ብዝሰፍሐ ህዝቢ ዝሳተፉ መደባት እዚኦም እዮም ብቦታ ብግዜ ብንእሰት ዝግለፁ ክኾኑ ይኽእሉ ኣለዎም ብኸምኡ መጠን ሕጂ ገጂፍ ሱታፌ ናይ ህዝቢ ዋላት ዝወሓደ ዓቕሚ ኣለዎ ትብሎ እውን ኣብቲ ስራሕ ከም ዝሳተፍ ክትገብር ትኽእል ኣለካ ሕጂ ንቕሓት ሓፍተብል ኣብ መወዳእታ ኣወዳድባኻ ክትሕይል ኣለካ ማዕነት ከተረጋግፅ ምእንቲ ትንክፍ ግድፍ ከዓ ክኸውን የብሉ ኣግራብ ተክልካ ንማለቱ ንጋጣሚታት ኣብ ቴሌቭዥን ኣብ ስእሊ ዝረአ ጥራይ ኣይኮነ ቀፃልነት እውን ከተውሕሰሉ ክትክእል ኣለካ እዚ ሕጂ እናተዋህለለ ነዚ ናይ ሳብሲስተንስ ወይ ናይ ዕንጋሎ ቁጠባ ንብሎ ካብኡ ክንወፅእ ክንክእል ኣለና ኣብ ምስናዕ ኣደድምዕ ኣፍራይነት ክፈጥረልና ዝኽእል
عودتات كنستغاغر كنكل سلازلنا تناكتت مدواتنا كابنا إذا حلف عمتات بزيادة لومن صباحن تابزمت زلو خلت عمتات بحيل خنصر حلو لنا نعوز دلو ودادبا من قدنا زباو سراويت أو ودادبا دي من قد التفلاليه محدارات من بين خبابيتات عدتات أبزلو زواتات أبزواتات دلودي تودادبا حيل خلالو نازي دلي ناي ماشينر ناي اكويبمنت دغف كبرون له ناي ماتيريال دغف ناي نداد وصايتاتنا ون معرغه خي تفلاليو خالوت نزم مدبات ياتون دتغورو صغاتات كنوغاغوسون سراح سلازدليو بامريكا دم امريكا ግን ነዘን ሰለስተ መሰረታውያን ጉዳይ ህዝብ መሰረቱ ህዝብ ጉልበቱን ህዝብ ደርብሕ መደባት ኮሜንቲ ሰፊሕና ህዝብ ስጣፊያ ሁሉ ወሎ ነዝኻ ወዳበ ደይብሉ አው ሁሉ ዘረባ ኮይኑ ከተርፍ ስለደይብሉ ናይ ከተት መደባትና ናውዝ ተኮረ إذا خبركم سمعتنا نزي أقدمكم زتخاتلكم مجلس كبر بريزيدنت إسياس أفورقي كما بقسي بموساد أبحر الشا نتفتات دك أنستيو فتحي هنسات المعبالن أقربن انسسات قدامن أكبابي تمرتي تعنا عيون محبرة ودحنتن سرحتنياتاتن هاكوسان بوليس إيرترا سبورتن كالئن بمنطر بوليسيتات منقصد إيرترا نستفت مسرحات كندسسينا أقدمنا نمكتتالكم بأخبروتنا عدمنا نايلومي تحستونا جنبازي كان بقعينا سلام كتتالكم نمسكن سلام